الذين من مختلف صيغ السكن في فرد مكاتب عدد الحصة 600 شكل، نحن ننتظرها. السلام عليكم l'équipe، ان شاء الله تكونوا بخير وعلى خير. احنا هنا في Saint-Cloud نديرو فيديو جديد تاع عنابة كالعادة. اليوم صورت الصباح، الله غالب كانوا عندي شوية قضيات شوية. وشوفوا معايا وشيني بدلت واحد ال réglage في la caméra، normalement هكا تساعدنا خير، normalement راح ينقصوا شوية les chocs وينقصوا شوية العفايس هذوك. المهم خليو لي في les commentaires شكون نخليو réglage تاعها كيما هاك ولا نعاودو نرجع كيما كان قبل خير. صحتكم، تحية سعيدة. ششوان برد الحال، كاين شوية circulation، ما حنا شوية في Saint-Cloud هنا، مقصود على شي البلاصة هادي. الله غالب ما صورتش الصباح اليوم، فلحت في الحكاية. رايحين la couleur ان شاء الله نقصو من جهة جبهة فرانسيس. Voilà هنا cimetière français ومن جهة ال consulat تاع فرنسا. كل مصلحة العلم والوبيئة ومصلحة يوم تحسيسي لمرض سرطان الثدي، وذلك لتوعية السيدات والنساء بصفة عامة. هادي ولا quartier l'Étoile. هنا وين Saint-Augustin. نقصوا القصة هذه الحنينه تانيس بكري القصة هذه. الحاج مشتينا ويمشي. الجزائر من عنابة على موقع الإذاعة الجزائرية في بث عبر streaming بل الإذاعة المحلية. ظهرت الناس كل قصة من هنا. الله حصلنا يا بحالك. حصلنا في la colonne، حصلنا. راك تشوفوا l'équipe كيف حصلنا حصله كبيرة شوية، يعني من قبيلة قاعد نقص في الفيديو باش ما يجيش طويل ياسر في circulation، mais finalement الحكاية ما شاء الله تقص لا والو. حصلنا في جروب مهدي اليوم، جينا باه نديوه يروح. التحويسه تاعكم اليوم في circulation. الله غالب، الله غالب، ما صورتش الصباح، الله غالب، اليوم تكلحت. ويا l'équipe، الله غالب، اليوم تحويسه ما فيهاش، غدوه ان شاء الله وفرات. السلام عليكم. اصلا circulation. ما نعرف واش كاين وعلاه داير. نعرف عليه واحد حرق من حرق منا، يا هي واش راح يدير؟ شافها مقفولة حرق. ويا l'équipe، بعد ما هربنا من circulation كملوا الجولة تاعنا ليه، بعد ما هزينا مهدي. فين نسقسيو عليك انا هادي؟ اللي تغني شكون هذه؟ تعمل مشاكل. تخيل مروح. اسمح لي سؤال، نزيدوا لها في عقل وخلاص. اضرب لك الضوء. شكون مشوكي يعني circulation. زيد قفل على الكار. راح نقول لك اخويا. بابا بحكم روحك مهدية. زجاج. ابن عمي. راسي. كاميون وقف في الطريق، قدامه الكلي وقف على الطريق، الناس توقف على الطريق. يعني لا. ديوان الفارابي. يخرج لك moto في وجهك على غدرة. فيتون كبيرة جاية، شوف السحاب قالوا جاية من فيتون. وهاي l'équipe وصلنا بلاصة circulation أكثر منهم كل واقيلا هادية. نقول لكم السلام عليكم وغدوة إن شاء الله، تصبحوا على خير.